دعا ہے مالک امام حسین دے جتنے عزادار زنومر تشریف لائن، مالک تساں ساریاں کوں کربلا و شام دا زوار بݨاوے۔ کہیں جھولی اچ پتر نہیں تاں اللہ وارث عطا فرمائے۔ کوئی تنگ دست ہن، مالک رزق وسیع عطا فرمائے۔ اللہ ساݙے حقیقی وارث سرکار دا جلد ظہور فرمائے۔ اے ٻچہ جیندا وی اے، مالک ایندی زندگی دراز کرے۔ کیا شوق ہے امام حسین دی ذاکری دا، سویرے دا میں ݙیکھ رہیا، کافی دیر توں منبر تے ٻچہ ٻیٹھا ہے۔ مالک ایکوں امام حسین علیہ السلام دا ذاکر بݨاوے۔ اللہ تساں سارے مومناں، ساؤنڈ بند ہے نا بھائی؟ او ساؤنڈ سارے بند ہی وے بھائی۔ چلا، جلے چل پوون ݙسائے بھئی، ٹھیک ہے، ٹھیک ہے، چلدے ہن۔ سارے چل ڳئے؟ چل ڳئے نا بھائی؟ نہیں چلے بھائی، نہیں چلے بھائی، نہیں چلے۔ چلا ویرو۔ صلوات اچی آواز نال پڑھ کے بولو۔ چل ڳئے؟ نہیں چلے بھائی۔ چلا بھئی ساؤنڈ، مہربانی کر۔ مالک تساں سارے مومناں کوں اس سال 14 دا زوار بݨائے۔ زیادہ دعا میں ایہا منگداں مومنین واسطے۔ کربلا پہنچ ویسو تاں ہر شے مل ڳئی، رزق ہی مل ڳیا، پتر ہی مل ڳیا، صحت ہی مل ڳئی۔ چلن ساؤنڈ بھائی پچھلے؟ نہیں، نہیں چلے بھائی، نہیں چلے، نہیں چلے، نہیں چلے۔ پچھلے آخری بند ہیں۔ چلدے نہیں، اوہی بند ہیں بھائی، اوہی بند ہیں، آخری بند ہیں بھائی۔ ایݙا وݙا مجمع ہے، کافی دیر توں پچھلے ساؤنڈ بند ہیں۔ ایویں 2 منٹ صبر کرو۔ نعرۂ حیدری۔ اے بکھر دی ٻاری، درجات بلند ہوون میرے استاد مرید عباس سئیں دے۔ پوری زندگی انہاں جتنے سال توں اساں ݙیکھݨ لڳے ہیں، اس توں پہلے وی او فرمیندے ہن، بکھر دی ٻاری کربلا دی زواری ہے۔ اور کربلا دی زواری سمجھ کے اوہی سارا ݙینہہ ٻاہندے ہن۔ ساݙی وی ہک کوشش ہے بھئی جیڑھے ݙینہہ زندگی دے ہن، 12 صفر دی اس ݙیہاڑ، میں سارے سال امام حسین دے سارے ذاکر ڈھیر ڈھیر مجلساں پڑھدن۔ اساں وی چار پنج مجلساں چھ روز دیاں، 12 صفر تے ساݙی کوشش ہے، جتھاں ساݙے بزرگ کربلا دی زواری سمجھ کے ٻاہندے ہن۔ اگر کوئی مقام ٻاری دا ہے تاں او کربلا دے نال مثال ݙیندے ہن۔ اس واسطے میں سویرے توں حاضر ہاں، جتنی دیر تساں حکم ݙیسو۔ پچھلے ساؤنڈ چلے نا بھائی؟ نوکر، نوکر ہے تھوڑا سا۔ دعا ہے مالک بانیان دے جتنے مرحومین ہن، تساں مومنین دے جو متوفیان ہن، بانیان دے جو مرحومین ہن، بالخصوص بھائی سجاد حسین شاہ صاحب، بابا سخاوت حسین شاہ صاحب، بھائی نیاز حسین، بابا ہاشم، جتنے اس خاندان دے مرحومین ہن، مالک درجات بلند فرمائے۔ بھائی جان دی والدہ بیمار ہن، اللہ جملہ مومنین مومنات جو بیمار ہن، مالک شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ ساؤنڈ والا بھائی، پچھلے ساؤنڈاں دی امید ہے چلݨ دی جو میں شروع کراں؟ چل ڳئے پچھلے؟ چل ڳئے؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، چل ڳئے۔ مہربانی بھائی، مہربانی بھائی، مہربانی بھائی۔ مل کے آخری موالی تک مل کے سڄا ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ اے او حسین دی مجلس۔ بسم اللہ، جوانی ماݨے میرا ویر، ٻچے جیونے۔ اے او حسین دی مجلس ہے۔ پورے ملک توں آوݨ والے عزادارو، جئیں صحرا کوں معلی بݨایا۔ جئیں صحرا کوں معلی بݨایا، صحرا دی خاک کوں خاک شفا بݨاوݨ والے دا نام حسین ابن علی۔ بسم اللہ، حیدری، حیدری۔ 12 صفر دی مجلس تے ہر ذاکر میں سمیت قصیدے، رباعیاں، بند ایسے پڑھے جیڑھے 12 دی مناسبت دے نال ہوون۔ تہاکوں پتہ ہے جئیں ویلے دا تھوڑا جیہا ماحول ڈسٹرب ہے، لیکن امام حسین دی 12 مجلس ہے، 12 صفر دی، بانی دی اتنی محنت ہے، انشاءاللہ ماحول ٹھیک ہو ویسی۔ اللہ تینوں ݙیوے تے ہک اربعین چا کرو کربلا۔ ونڄ کے ݙیکھ گھنائے جو دنیا دے امیر ہور ہوندن، کائنات دے امیر ہور ہوندن۔ بسم اللہ، بسم اللہ، حیدری۔ اربعین دے موقع تے زوار ڈھیر سارے اربعین دے بیٹھے ہوسن، ہزاراں دی تعداد وچ ہوسن جیڑھے اربعین دے زوار ہوسن۔ اوہ تاں لکھاں وچ بیٹھے ہو۔ امیر المومنین دا سلام کر کے قافلے ٹردن کربلا دے راہ تے پیدل۔ 100 کلومیٹر ہے ضریح امیر المومنین توں حرم امام حسین۔ بھائی ثقلین شاہ جی، بابا سوار دعا فرمائیسو سارے عزادار جتنے بیٹھے ہو ذاکر مولا دے۔ 100 کلومیٹر علی دا سلام کر کے زوار ٹردن پیدل۔ 12 کلومیٹر ٹردن، نجف شہر ختم۔ اڳے بچ ڳیا 88 کلومیٹر۔ عزت سیدہ دی قسم، 88 کلومیٹر تک جیندا ہکو دسترخوان چلے، اوکوں حسین آہدن۔ ہا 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 ہا۔ حیدری۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ بابا جی۔ حیدری۔ 88 کلومیٹر تک حسین دا دسترخوان، لنگر پیا چلدے۔ تساں میرے پاسے ݙیہدے رہسو، انشاءاللہ ماحول ٹھیک ہو ویسی۔ سائیاں کوں پتہ بھئی اساں کتنی عقیدت نال پئے پڑھدے ہیں۔ تہاݙی تاں اوویں عقیدت دی شک کوئی نہیں جو کل پرسوں دے آئے ہوئے ہو تے بیٹھے ہو مٹی تے۔ اساں کجھ دیر واسطے ڳئے ہیں، پاݨی پیا ہے، وت ول آئے ہیں۔ تساں بیٹھے ہو، کئی بندے ہوئے میں ݙٹھے سویرے دے بیٹھن۔ پھر روحانیت کیویں نہ آسی؟ قافلے ٹردن 100 کلومیٹر پیدل، اکھاں دا ݙٹھا حال کھڑا ݙینداں۔ جیڑھا 10,000 بندے کوں کھواوے نا، او سال تئیں آکھسی میں 10,000 بندے کوں بیک وقت روٹی کھوائی۔ عزت حسین دی قسم، 5-6 کروڑ حسین دے مہمان، ایویں لڳدا ہے کھاوݨ آلے تھوڑے ہن، کھواوݨ آلے ڈھیر ہن۔ حیدری۔ بسم اللہ۔ جوانی مارے میں۔ بسم اللہ میرا ویرو، بسم اللہ میرا ویرو، نوکر۔ بسم اللہ۔ سبحان اللہ، حقیقت بات ہے، حق ملائکہ دا انتظام ہوندا ہے۔ سبحان اللہ۔ بابے نے پیا دن، ہک دن ہی نہیں، 15 دن۔ اڳلی ڳل ݙساں، کونین دے نواب دے چہلم دی۔ 13 صفر کوں چھینے مجلس سالانہ ہوسی، آخر تے ذیشان حیدر قربان جعفری نوحہ خوانی کریسن۔ سویرے 8 بجے مجلس شروع تھیسی۔ تشریف گھن آسو۔ امام حسین دے زوار ٹردن کربلا دی طرف پیدل۔ جیڑھے چہلم دے زوار بیٹھے ہو، تساں گواہی ݙتی، ہر ڳل دی گواہی ݙیوݨی ہے۔ جیڑھے نہیں ڳئے، مالک تہانوں گھن ونڄے۔ 10,000 بندے کوں کھواوݨا اوکھا ہے۔ ملکاں دے بندے ہن، دنیا دے لوگ ہن، ہر کہیں دا مزاج ہک نہیں، کھاݨا ہک پسند نہیں کریندے۔ کوئی سبزی، کوئی دال، کوئی مچھلی، کوئی مٹن، کوئی مرغا، کوئی لسی، کوئی دودھ، ایویں ہے نا۔ عزت سیدہ دی قسم، 88 کلومیٹر تے منگی نہیں، حسین دے عزادار ارادہ کیتے، اڄ مچھلی ہووے اتھائیں مل ڳئی ہے، اڄ سبزی ہووے اتھائیں مل ڳئی ہے۔ حیدری! میں آہدا نا جیڑھا 6 کروڑ مہمان کوں انہاں دے مزاج مطابق کھاݨا کھواوے، اوکوں حسین آہدن۔ حیدری! بسم اللہ کراں، جوانی ماݨے میرے ویرو۔ عزاداراں کوں شعر سݨاواں تو ہاں ٹھر ونڄے۔ ساؤنڈ بند ہے پچھلا وقت یار۔ لبیک یا حسین، پچھلا ساؤنڈ چلا یار۔ حسین، لبیک یا حسین، لبیک یا حسین۔ حیدری۔ چلا یار نیاز حسین، پچھلا ساؤنڈ۔ مہربانی۔ تساں جیوو، تہاݙے بچے جیون۔ ساؤنڈ ٹھیک ہے ویسے، مشین دی جو تلے اتے ہو ڳئی ہے، ساؤنڈ ٹھیک ہے۔ امید ہے اللہ کریسی چل ویسی۔ نہیں تاں جنتی آواز پوندا پئی، او تاں سݨو۔ منگی کہیں نہیں، ارادہ کرو، سوچو، فلانی شے ہووے، چوتھے قدم تے مل ویسی۔ اڳلا انتظام ݙساں نواب کربلا دا، نواب کونین دا۔ ایں قافلے اچ او بندے پئے ٹردن جیڑھے اپݨے گھر اچ، اپݨے شہر اچ تاں کلومیٹر ہی نہیں ٹردے۔ کوئی وزیر ہے، کوئی گورنر ہے، پروفیسر، ڈاکٹر، MNA، MPA تاں لکھاں اچ، مجتہد پئے ٹردن۔ نہ ٹرݨ والا بندہ 100 کلومیٹر اوکھا ٹرسی، بندے تھک ویندن۔ کونین دے نواب دا انتظام ݙیکھو، جیڑھے قدم تے حسین دے زوار تھک ونڄن، جیڑھے قدم تے 100 کلومیٹر اچ جس قدم تے کوئی تھک ونڄے، چاہے میں آرام کراں ہا، اعلیٰ قسم دیاں تکے سرہاݨے قالیناں لڳیاں ہویاں، حسین دے نوکر سم ویندن، کوئی حسین دا نوکر پیر گھٹݨ آندے، کوئی سر گھٹیندے، کوئی ہتھ گھٹیندے، کوئی بازو گھٹیندے۔ جیندے ایݙے وݙے اہتمام ہوون، او شہنشاہ کوں حسین آکھدن۔ حیدری! مہربانی بھائی، مہربانی بھائی، مہربانی بھائی۔ پورے ملک توں آئے ہوئے عزادارو، تہاکوں شعر سݨاواں۔ حیدری! شعر سݨاواں۔ یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں، یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں، لیکن کرب و بلا کو دیکھ کر نیت بدل گئی۔ دعا ہے مالک تہانوں کربلا دا، شام دا زوار بݨاوے۔ حکم ݙیو تاں میں جناب نوں دو قصیدے سݨاواں، سوہݨے قصیدے، جیویں بکھر دی ٻاری ہے اونویں قصیدے۔ بسم اللہ، حیدری۔ اب بسم اللہ بابا جی۔ حکم ہے ایویں، میں نہیں تاں میں تاں، ہاں۔ بسم اللہ۔ بسم اللہ بابا جی۔ انشاءاللہ۔ پہلا قصیدہ بھائی، دوستانِ محترم، اس بی بی the شان دا سݨاواں، جئیں بی بی حسین بچایا ہے۔ ٻاری ہے تے ٻاری دی مناسبت نال قصیدے۔ جشن والے قصیدے ہور ہوندن، جشن وچ تساں مومن ہور موڈ وچ ہوندے ہو، جیڑھی شے پڑھو علی علی کرائی۔ چلو، انہاں دا پڑھدا ہک قصیدہ۔ دو بزرگاں دا بیان دا حکم ہے، بزرگاں دا ہک قصیدہ، آل حسین دا قصیدہ سݨاواں، جیندے متعلق درجات بلند ہوون ملک فدا حسین جھنڈیر مرحوم۔ حیدری۔ انہاں دے ہک بند ہے، اوندا آخری مصرع چوتھا اے ہے، اسلام کو زندہ ویر کیتا، بی بی ویر کو زندہ کر ڳئی۔ محافظۂ نسل امامت، علی دی شیر دل خاتون، جیڑھی وعدہ کر کے ٹری آئی بھرا نال، شام دی ہر دیوار تے تیݙی زندہ بادی دا پرچم لہرا کے نہ آواں تاں عالیہ نام ہی نہیں۔ اس بی بی the ذات تے بلند آواز نال صلوات تلاوت فرماؤ۔ سیدہ، سیدہ دین دی ہے بقا، سیدہ، سیدہ دین دی ہے بقا، سیدہ، سیدہ دین دی ہے بقا، سیدہ۔ پچھلے ساؤنڈ چلے ڳئے۔ دین دی ہے بقا، سیدہ، سیدہ دین دی ہے بقا۔ یکم شباب کوں آئی جڳ تے پنج تن دی گواہ، سیدہ۔ بسم اللہ، مہربانی، مہربانی، حیدری۔ بسم اللہ، مل کے بھائی، حیدری۔ آ ݙساں یزید دے ناپاک ارادے، میݙی سیݨ کیویں خاک اچ ملائن۔ ناکام کوشش کوں بی بی کیویں بابا جی مٹی اچ ملا چھوڑے۔ کوئی تشریح نہیں، شعر سݨاواں۔ سب یزیدی مقاصد تباہ کر ڳئی، پڑھ کے خط بیعت زندہ بھرا کر ڳئی۔ جوانیاں مانو، جوان، ہائے، بسم اللہ جی، حیدری۔ پوری توجہ، نیاز حسین۔ سب یزیدی مقاصد تباہ کر ڳئی، پڑھ کے خط بیعت زندہ بھرا کر ڳئی، بھرا کر ڳئی۔ حق دا پرچم شام دے شہر اچ ڳئی اے سیݨ لا، سیدہ۔ مل کے حیدری۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ بسم اللہ بابا۔ حیدری۔ الحمدللہ او ماحول ہے جیویں ہووݨا چاہیدا ہے۔ ڳل شیعہ دی نہیں، ڳل سنی دی نہیں، ہزاریں سنی بھرا ٻیٹھے ہوسن۔ جیڑھا غیرت مند ہے، شیعہ ہے، شیعہ ہے، سنی ہے، سنی ہے، پر اے تاں من جو عالیہ دے ساݙے اتے احسان تاں ہے۔ ہک احسان میں ݙساواں، اڄ جو گھر وچ ہے پردہ تاں شرم حیا، اے تاں دنیا دے احسان ہے سئیں دا۔ حکم دی تعمیل۔ بھرا ہن وݙے ٻیٹھے پاسے نال ہن۔ لکھاں دے مجمع چ ہج کر کے آکھاں پراݨا قصیدہ، قصیدہ بابا مولوی غلام علی سئیں لنگاہ دی قلم دا، ہزاراں دفعہ دا ساݙا ہی پڑھا ہویا، تہاݙے سݨا ہویا۔ تعمیل حکم اچ میں ہک ݙو شعر تے پھر جتنا آکھسو مصائب، جتنا آکھسو مصائب سݨیساں۔ ہک مل کے بہت بڑا نعرہ حیدری۔ سارے دا حکم ہے، پراݨا قصیدہ سݨاوݨا۔ دور حاضر اچ بڑے سوہݨے قصیدے، بڑے معیاری اچھے لکھیندے پئن۔ انہاں قصیدے اچ اے پڑھو تاں پتہ لڳدے جو انہاں لوکاں دے کوئی مقام ہئی جنہاں حسین دی ذاکری کیتی ہے۔ او فرمیندے آئے مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، جنہاں دے در اتے ملکوت درزی بݨ کے آندے ہن، جنہاں دے، کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی۔ حیدری، مہربانی، حیدری۔ بڑی مہربانی۔ حیدری۔ چاچا، اللہ تیکوں ولا 16 سال دا جوان بݨاوے۔ ایݙا سوہݨا نعرہ میݙے دلوں دعا نکلی ہے۔ مل کے نعرہ حیدری۔ بزرگاں نے نشانیاں ݙسیاں، کیونکہ مدینہ ہے بڑا وݙا شہر، سارے رہݨ والے سردار نہیں۔ بزرگاں نشانیاں ݙسیاں۔ پہلی نشانی، ملائک درزی، حسنین دیاں پوشاکاں گھن کے آئے نا یار۔ ݙوجھی نشانی ݙساواں، نکا پئے عرش تے ہوون مدینے وچ کرن شادی، نکا پئے عرش تے ہوون مدینے وچ کرن شادی، ستارے خبر ݙیوݨ کاݨ کمی بݨ کے آندے ہن ستارے۔ حیدری۔ ایݙی وݙی نشانی، ایݙی وݙی دلیل بزرگاں ݙتی ہے، جیکوں مجتہدین ہی نہیں ٹھکریندے۔ او کیڑھی نشانی ہے؟ جے سجدے وچ نبی، نبی دی کنڈ تے چڑھ ٻہندے، جے سجدے وچ نبی، نبی دی کنڈ تے چڑھ ٻہندے، محمد نہیں لہہ سڳدا، اے مرضی نال لہندے۔ ہائے ہائے، کھڑ یار، کھڑ یار، رکو۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ حیدری۔ اگر معاف کرو، ایندے بدلے ہکو شعر وی آکھاں تے مصائب شروع کراں۔ اتنا لمبا میں اپݨی مرضی نال کݙاہیں نہ پڑھاں۔ حکم بانیان دا جو پوری مجلس پڑھو۔ پیار ہے انہاں بانیان دا تساں مومنین سمیت۔ پیار توں حکم ݙتا وے جو مجلس تساں پوری پڑھو۔ مگر ایݙے وݙے جلسے تاں ہک بند پڑھݨی بڑی ڳالھ ہے۔ انہاں دا پیار ہے، مالک انہاں کوں ہمیشہ وسدا رکھے۔ بھائی امتیاز کوں، بابا کفایت حسین شاہ، مالک خاندان، دھیاں پتراں، بھیݨاں بھراواں نال وسدا رکھے۔ ملک مختیار حسین دا ہک قصیدہ میکوں یاد آ ڳئے، شہنشاہ وفا دا۔ بڑے وݙے شاعر ہن، بڑے وݙے ذاکر ہن۔ میں آہداں ایندے کول خوبصورت قصیدہ انہاں کول ٻیا کوئی نہ لکھا ہوسی، جیڑھا میں تہاݙیاں جھولیاں تک پہنچاوݨا چاہنداں۔ ماء چنڳی ہووے تاں پتر چنڳے بݨدن۔ میݙی سئیݨ علم بݨا کے نا، بچپن وچ، عباس دا بچپن ہائی، تے فرمائے پکڑو۔ جناب عباس پکڑ ٻیٹھن۔ بی بی آہدی، علم اسلام دا سرور عالم ناں اپݨے وقف کرایا۔ رہیا علم سݙیندا احمد دا، توݨی جعفر حمزہ چایا۔ تیݙا پیو جرنیل اسلام دا ہا، پر نام تاں نس بدلایا۔ کر ایں تبدیلی ودا ہر کوئی آکھے، او علم عباس دا آیا۔ حیدری، میری ساری حاجتوں کا واسطہ عباس ہے، میری ساری حاجتوں کا واسطہ عباس ہے، کبریا تک پہنچنے کا راستہ عباس ہے۔ حیدری۔ بسم اللہ، جوانی ماݨے۔ سرکار بہادر کتنے، سرکار دا رعب کتنا، سرکار عباس توں دشمناں کوں خوف کتنا۔ شعر سݨاواں۔ آئے تھے کرب و بلا میں سب بہادر اس لیے، آئے تھے کرب و بلا میں سب بہادر اس لیے، ابن سعد آیا تھا لے کر اتنا لشکر اس لیے، کیوں اس کے دل میں خوف یہ تھا کربلا عباس ہے۔ حیدری۔ بسم اللہ نوکر، لکھ دفعہ آکھاں۔ آئے تھے کرب و بلا میں سب بہادر اس لیے، آئے تھے کرب و بلا میں سب بہادر اس لیے، ابن سعد آیا تھا لے کر اتنا لشکر اس لیے، اس کے دل میں خوف یہ تھا کربلا عباس۔ حیدری۔ تھوڑا پیار محبت ݙیکھ کے شعر پڑھدا۔ شہنشاہ دا اپݨا مقام ہے۔ ݙساں سرکار عباس دے علم دا کیا رعب ہے۔ علم توں دشمناں کوں کتنا خوف ہے۔ اس گلی سے نہیں گزرتے جس گلی میں علم ہو، اس گلی سے نہیں گزرتا جس گلی میں علم ہو۔ کیوں میں جاؤں، مار دے گا، کیسے آگے قدم ہو، میری سانسیں روک لے گا، وہ کھڑا عباس ہے۔ حیدری۔ جے تئیں عباس زین تے رہے، خیمہ اچ آوݨا تاں دور دی ڳالھ ہے، کہیں کتے دی جرات ہی نہیں جو بیبیاں دے خیمے دو ݙیکھے نہ۔ تے عباس دے بعد کیڑھا ظلم ہے جیڑھا نہیں تھیا؟ بے دردی نال کٹھا نے، خیمے جلائے نے، او چادراں لٹیاں نے جیڑھیاں انہاں بیبیاں دیاں جیڑھیاں پیو توں ہی نہیں ݙیندیاں۔ شالا ہے قبول ہووے، شالا بجڑے جیوے۔ میݙا اللہ ہی ہے دا واسطہ ہی۔ انہاں ساریاں کوں اتنا رزق ݙے، 12 صفر دی مجلس دا واسطہ ہی۔ عزاداراں دے آنسواں دا واسطہ ہی۔ ہک دفعہ کم از کم زندگی چ دھیاں گھن ونڄن کربلا۔ ونڄ ݙسن دھیاں کوں او کربلا اے، اتھ بھیݨ آئی، اتھ بھرا آئی۔ مالکا اتنا رزق ودھا چھوڑے، کربلا دی زواری دے بعد ہک دفعہ دھیاں شام لے ونڄن تے شام دیاں ڳلیاں ݙکھائن جتھاں بیبیاں ٻہہ ٻہہ کے ٹریاں۔ جوانی ماݨے، کتھائیں ٻہہ کے ٹریاں، کتھائیں دیواراں دے سہارے نال۔ ہر قدم تے آہدیاں قرآن پڑھو، بدمعاش لوگ ہن، بھیݨ دا پردہ بچ ونڄے۔ شالا ماتم قبول ہووے، شالا آنسو قبول ہووے۔ اے جو 40 سال رت رنے، ایویں رنے۔ اوکھے سفر کیتے تاں رت رنے نا۔ میں ہݨ شعبان دے مہینے چ قسمت گھن ڳئی، پہلے کئی دفعہ ڳئے شام۔ اڳے ویندے ہاسے بازار نال، سوق حمیدیہ نال دربار یزیدی۔ ڳلیاں سݨدے ہاسے، پتہ نہیں جو ڳلیاں کیڑھیاں ہن۔ ایں سال سالار گھن ڳئے دربار یزیدی، کوئی ڳلیاں کوچے دا راہ گھدس۔ میکوں منبر حسین دی قسم ہے، ایسیاں تنگ ڳلیاں ہن جتھاں ݙو زوار رل کے نہ ٹر سڳدے۔ پتہ نہیں ایجھے ماحول وچ علی دیاں دھیاں ٹریاں کیویں ہوسن۔ پتہ نہیں سجاد پھپھیاں کوں ٹردا ݙیکھ کے جیندا کیویں رہیا ہے۔ او پورے ملک توں آوݨ والے عزادارو، بازار مکدا ہے سوکی حمیدیہ، اڳے ہے دربار یزید۔ زائرین کوں آکھسے، اے جیڑھا فاصلہ ہے نا درمیان، ایکوں آہدن باب سعد۔ پاکستان اس دے گواہ بݨسو، قدم ناپ کرو، دربار تے بازار دا فاصلہ کتنا ہے؟ امام حسین دے زوار قدم ناپ کر کے ݙسیندے ہن، 72 قدم ہے۔ بازار مکدا ہے، دربار یزید تک ہے 72 قدم۔ اتھائیں علماء ساݙے نال ہن، کلا کلا کے آہدن، 72 قدم وچ ترائے ݙینہہ کھڑی رہی ہے۔ اتھائیں علی دیاں دھیاں 15 اذاناں سݨیاں۔ مؤذن اذان آکھیا، اشہد ان محمدا رسول اللہ، بیاب مچھلیاں اتر پیا۔ آہدی اے نانا، تیریاں گواہیاں پئیاں ملدیاں، تریجھا ݙینہہ ہے، دھیاں کھڑیاں۔ کوئی پہلے دے بیمار کوئی نہ جناب سجاد، نہ ضعیف ہے، 22، 24 سال دے جیڑھے ٻیٹھے ہو، عین شباب دی رت اچ کمر جھک ڳئی ہس۔ میں سارا ݙینہہ بارش سݨی ہے، 9 بجے توں لے کے ہݨ تک۔ ایں غریب دا ذکر ٻہوں گھٹ تھئے۔ میں ایں غریب دی مجلس تہاکوں مصائب سݨاواں، جیڑھا 40 سال رت رونا ہے۔ بیمار نہیں پیو باقر دا، ترائے درد سجاد کوں کھا ڳئے۔ کیڑھے؟ پہلا درد ݙٹھے سے وچ کربل دے، جݙاں شمر خیام مچیا۔ آ میری شام والی سین، بھرا دا، جی بھائی، جی بھائی۔ بیمار نہیں پیو باقر دا، ترائے درد سجاد کوں کھا ڳئے۔ پہلا درد ݙٹھے سے وچ کربل دے، جݙاں شمر خیام مچیا۔ واہ واہ، جی بھائی۔ پھٹ جگر ڳیا جݙاں سݨیا ہس دربار یزید دا آ ڳئے۔ سݨسو، تریجھا درد نہ بھلسیس او حشر تائیں، جیڑھا بھیݨ کوں کفن نہ پوا۔ بڑی یار، جی بھائی۔ اتنے رو پئے جی، بسم اللہ بابا، ٻچڑے جیوݨی، پتر جیوݨی۔ تریجھا درد نہ بھلسیس او حشر تائیں جی، جیڑھا بھیݨ کوں کفن۔ او میں صدقے تھیواں۔ ٻئے سارے ہاشمی ہک پاسے تے سجاد دی منزل ٻئی اے۔ کیڑھی؟ جیکوں جلدیاں ٻلدیاں او خیمہ وچ پڳ پیو دی ٻنھݨی ہئی پئی۔ سݨسو، جیندے سامݨے غیرت پنجتن دی ونڄ پیش کچہری تھئی اے۔ جی میݙا ویرو، تاہیں عین شباب دے عالم وچ جھک کمر سجاد۔ کھڑ بھائی، کھڑ بھائی۔ جتنا پڑھݨا میں پڑھی کھڑاں، اتنا رواوݨا ہئی۔ چلو، چلو، بسم اللہ مولوی ہݨ۔ چلو، ایندے بدلے ٻیا بند چا سݨاواں۔ ٻئے سارے ہاشمی مرداں چوں تے سجاد دا صبر رقم کمال اے۔ کیویں؟ جئیں ہاشمی ہو کے شام تائیں کیتا سفر شمر دے نال، جیڑھا راہ سارے وچ چمدا ہا ہتھ بھیݨ حسرہ نیاز حسین۔ بسم اللہ بابا، میں نوکر ہاں۔ تے سجاد دا صبر کمال، جئیں ہاشمی ہو کے شام تائیں کیتا سفر شمر دے۔ جیڑھا راہ سارے وچ چمدا ہتھ بھیݨ دے رسیاں والے، او پھٹ جگر ڳئے جݙاں پھپھیاں نے کیتا چادر کاݨ سوال، جݙاں پھپھی آکھے برقع ݙیو۔ ہاں بھائی۔ جی میݙا بزرگ، جی میݙا بزرگ، جی میݙا بزرگ، بسم اللہ، جوانی ماݨے۔ جیڑھا راہ سارے وچ چمدا ہتھ بھیݨ دے رسیاں والے، او پھٹ جگر ڳئے جݙاں پھپھیاں نے کیتا چادر کاݨ سوال۔ حوصلہ بھائی، حوصلہ کرو تاں ہک ویݨ سݨاواں۔ بڑا غریب دی غربت دا ہک ویݨ۔ ٻہوں رو ٻیٹھے ہو۔ اس ویلے تیݙی اتنی مکاݨ حسین دیاں بھیݨیں قبول کرن۔ زندگی چ رنے، مرݨ دے بعد ہی رت رنے۔ تیرا جناب باقر علیہ السلام توں روایت ہے، زہر ملیے تے میں سر پاتے بابے دا جھولی چ۔ لب ہلن، میں پچھے بابا کیوں؟ دنیا توں ٹردے پئے ہو؟ میں کن لائے تے واتی آہدے پئے ہن، ہائے شام، ہائے پھپھی عالیہ تیݙا پردہ۔ میݙا اللہ جتنے عزادار ماتمی جتھوں جتھوں ٹر کے آئے، ہر قدم تے انہاں دی محافظت فرماوے۔ اوکھا دور ہے، جیڑھے غریب دی غربت تے ٻیٹھے ہوندے ہن، جݙاں قبر اچ لتھے اتھاں ہی رنے۔ سب توں پہلے او آئے جیندا دین تے شریعت بچی۔ سجاد کیویں نبھی ای؟ نانا نبھ ڳئی ہے۔ وت نجف دا والی علی آئے۔ سجاد قبر اچ رت پیا رونا ہے۔ کیڑھا ݙکھ پیا رویندا ہے؟ میݙے امام دے لب ہلن، رو کے آہدا ہے، بازار دا داخلہ پھپھیاں دا، بازار دا داخلہ پھپھیاں دا، کدی نہیں بیمار بھلا سڳدا، بازار دا داخلہ پھپھیاں۔ کھڑ بھئی، کھڑ بھئی، کھڑ بھئی، تاں پڑھداں جو سارے وعدہ کرو مینوں حسین دے ناں تے اوکھے لفظ معاف کرے سݨاندے۔ معاف کرو بھئی ماتمیو، سارے معاف کریندے۔ ہائے سجاد، وݙا ݙکھ کیڑھا ای جیکوں رونا ہے؟ رو کے آہدے ݙاݙا، میݙی چھوٹی بھیݨ سکینہ کوں انج شمر تماچے مارے ہن، میں ݙیہدا ریہا رہیے ہتھ ٻدھی نیلے اوندے رخسار ہن، جیویں چایا ہا میت سکینہ دا کدی نہیں بیمار بھل۔ کھڑ بھئی۔ یا سیدہ، او سجاد دے ماتم دی مالک، آ پتر دا پرسہ جھل۔ ہائے سجاد، اے تاں کربلا، شام ہی ٻہوں اوکھی ہئی۔ آہدے ݙاݙا ویلا اوہی نہیں بھلدا۔ کیڑھا ویلا؟ رو کے آہدے، میݙے سامݨے قاتل اکبر دا، میݙو ݙیکھ کے ول ول ہسدا ہا، میݙے ترے ماہواں سر کھلے ہن، اتوں مینہ پتھراں دا وسدا ہا، جیویں ٻولیے نال شرابی دے، جیویں۔ کھڑ بھائی۔ اڳلا ویݨ اوکھا ہے، میں نہ پڑھاں؟ پڑھاں؟ تساں معاف کرے، ماواں بھیݨاں دھیاں۔ سئیں دے ناں تے دل ݙکھے، مینوں معاف کرے۔ ہائے سجاد، کربلا جیڑھے ظلم ہوئن، میکوں ہکو سݨا، میݙا ٻچڑا حسین کیویں کٹھائے؟ اس ویلے کفن ہنجوں نال، رت نال پھسݨ لڳ ڳئے۔ رو کے آہدے ݙاݙا، میݙے زخمی پیو دی سینے تے توں شمر کوں ٻہندا ݙیکھیں ہا، میݙے پھپھیاں کوں در خیمہ تے بے وس کرلاندا ݙیکھیں ہا، ہتھ شمر ٻدھے میݙیاں پھپھیاں دے، ہتھ شمر۔ یا حسین، ماتم کرو غریب دا۔ میݙے زخمی پیو دے سینے توں شمر کوں باندا، میݙے پھپھیاں کوں در خیمہ بے وس کوں رلاندا۔ ہاں، ہتھ شمر ٻدھا میݙیاں پھپھیاں دے، کدی نہیں بیمار بھلا۔ ہائے حسین۔ دعا کہیں نہیں منگی، میں 9 وڄے دا آیا صبح۔ اتنے جتھ عزادار مومن چلے ڳئے، لاوارث عزادار، تیرے چھیویں امام دے موت۔